قال مهما اتخذت الأمر واخترت الغلط لابد ما تطرح حساب الاحتياط. احتياط. السين ما يحتاج من فوقه نقط، والشين ما يرتاح من دون النقاط، والوضع متخلف وأيامه سخط، وإحنا بضيق الحال شدينا الرباط. قد أغلب الأصحاب تمشي بالزلط، أصحاب قايسته بمقياس الصراط، إلى وين بنوصل وفي أين المحط، وإحنا لذاك الدرب يزداد النشاط. خير الأمور يا أخوك تلقاها وسط، مهما خلطت الأمر وازداد اختلاط. الشبع النفوس أفضل ولا شبع القشط، قناعتك بالنفس تعطيك انبساط. لو صاحبي غلطان يستعذر فقط، بالقبه معذور وجعلها صفات، لاني عزيز النفس ما ساير سقط. من يعتقد في السم يتحول مضاد، يا صاحب المشروط يبقى مشترط. مهما ارتفاع الضغط ولا الانهباط، لا تحسب ان الفهد من شبه القطط. مهما التشابه حل فيهم واختلاط، الفرق واضح بين كلا بالنمط. من يملك العزة يسيطر به وحاط. وحاء، صح لسانك. صاحب.